Hey make, hey make, hey make, asa mama mishilke. Hey make, hey make, hey make, akwana mama shilke. Bala, ala yarzu, ofak yirle balada. Ooh. Hey make, hey make, mama shilke. Hey make, hey make, hey make, akwana mama shilke. Hakurub kidimta الفرشة قدوك ما تسوي ما سمي يلزك في مشاكل المطر في دليلة. كيفك؟ شفتها. اليوم 10 يوم انا واقف 2 semaines والله، اليوم 2 semaines وكيل رقاي في خشم درب. ان شاء الله كان يجي لي 1000 ريال كلها كم؟ ده ما يكفوا خساراتك ده. انا ندور باتريا كدول بس. خلاص ما عندنا مشكلة، باتريا انك تلقاه من جيت فيها حكومة ده سوا ده بس نظم. ده بس. لا انت هنا لما تعرفها بينكم او شنو؟ كان اجي ما اكتر. نعم. بينكم او شنو؟ جابوا باتريا قبكاني. وتر عندنا problème mécanique، يوم ودينا له قال شغل batterie de 24 تنين. قلت له bon، هسه ده كان problème انا batterie بي جمينا ده سيلا كان يدور acide خير لي، كان يدور شغل اخر كله اوريني بس كي قاعد تيبي يلا فكرة دي. قال خلاص خاصة انا خطيت له وتر واقف في خشم دربي ده وين يلا امشي له. قال لي سما سوا finalement ده كان شافانا بس ينبلس. batterie كم؟ تنين. تنين. وين batterie ده؟ batterie ده ودر. كيف يودر ده؟ ودر. batterie جابوا لك خدمة تقول ودر. ودر. انت مشيتين ولا شنو؟ batterie انا نجيب لك ما تعرف كيف وديت وين batterie ده؟ يا بكاني ودر. يودر كيف يودر ده؟ كم دواء؟ ما نعرف. تقول ما تعرفها. والله ودر بس ما ما انا خدمة وكده بس. تمام batterie ده وش كم كلا؟ يلا نعم فيه وانا سيني شيلوا الدوس داخل. اوكي. اجلا. Deux cartes. Deux cartes. دوس داخل. امشي. هسه في poche deux cartes ده معناته شنو؟ طيب انت هسه امشي ما دام نمرك حقك انت لورا. اوكي. ناديك انا كان خلاص. يا خاي ليه اليوم ليه ام باكر بس كان اوقف كثير. ما تخاف. ليه اليوم ليه ام باكر. ناديك. اوكي. يكمل خلاص. Sans problème. شكرا تفضل. اجاك كبيري. عشان شيل كارت ده. امشي في service انا identification ده تمشي تفتش علي témoin انا نادم ده. اوكي sans problème. Adresse complet تشيل هسه تجي لفوق. اوكي. مفهوم زي؟ مفهوم. اجلا. اوكي. الفتى قدوك ما تسوي ما سمي يلزك في مشاكل المطر في دليلة. الفتى قدوك ما تسوي ما سمي. كيف ça va؟ الحمد لله مساء. الحمد لله. كيف travail؟ Pour recevez. ايوه. ده انا نظم ده. اي انا نادم ده. بس انا خدينا الشيك قبل قدمنا. Non, merci. C'est trop dur quand même. Sans problème. شكرا اخي. Merci. Merci. كيف شنو ال activité؟ ال activité عديل والله، قاعدين surtout ولا مشاكل انا زول اللي مداكات بقول انا عملت المستحيل، والمهم هسه حاليا لا قاعدين نبحثوا في نقدر دور نعرفوا نادم اللي عمل الجريمه. وبصراحه لان ما هو ده، تعرف نادم واحد ما يقدر يعني اربع ناس ثلاثه ناس كله يقتلوا. ما شاء الله. وفي مؤامره يعني complicité فيه، وان شاء الله ان كمان نعمل جهودنا ونقدر نكون نعرفوا نادم شنو السبب. ما عندنا مشكله، لازم نادم نفر اللي تفتشوا. Absolument, parce que فتشوا تجيبوه. أنا يعني سيجا hésité بزيادة. Il faut qu'on prend un peu de temps pour que يقدر يورينا الحقيقة شنو نقدر نقول نزل قبل. Salut chef. ايه ça va ça va salut. نعم لازم نفتشوا. Absolument. ما فتشنا ما يبقى. زول ده يعني لقيت عنده شهود ثلاثة، donc شهود ثلاثة وال rapport. طيب. السلام عليكم، كيف حالك؟ الحمد لله خير. هاي معلش نروح عندنا ضروري كيف في commissariat. المهم كان ما في انت تاني كله خليه منك البس en civil بس، كان كابتاني ولا جلابيه امشي اوت مانس. المهم في ونس دول كي شنو، المهم تعرف كم كنت ده ما خدمه انا. OK sans. تعرف زي. OK. المهم لقيت enquête، لقيت نازا signalé لنا شنو. OK. سمعت زي. OK. Bon وانتي ايه نادم ده لازم تفتشه، سمعت زي. تمام. بأي طريقة. إن شاء تفتش الله. تجيب عشان يحلوا المشكلة ده. إن شاء الله. أها تفضل. أبو ذر. أها ميرسي. عليه السلام ورحمة الله. عليه السلام. ما شاء الله. الحمد لله بخير. العافية. كويس الحمد لله. كيف حالك؟ الحمد لله. خير ما شاء الله. بارك الله فيك. الحمد لله. جيت أنا بس أمس ناديتك قبل ناديتك ده. أيه لا موضوع بسيط كده عشان تجي ونحل المشكلة ده. تمام. أجاك بري. أيه جيبوا لي نادم ده. ده زول تعرفها أبا. ما نعرف. وأنتي زول أنا أعرفها. ما تعرفها؟ ما شفتها يومات؟ ما شفتها. أبا زول ما تعرفها؟ اليوم بكانت ما شفتها كامل، شفتها اليوم بس. ما تعرفها كيف؟ نارم ده جينا لقينا عندنا carte d'identité، وبعدين في كارت حقنا لقينا عندنا كارت تاني، واحد carte d'identité حقنا هنا nationalité حقنا تشاد ده عنده في دينا، ونارم ما تشادين. مشينا سوينا enquête في خدمات انا ال carte d'identité ده لقينا من الناس الشهود اللي قاعدين يشهدوا الوضع في عقد النصاص حقنا اسمك انت. انا كلام داني ناديناك اسمك بيت تليفون النمرو انا تليفون هناك كارتي هناك انت يا تمشي جاي فتش جاي يشهد لك فوق ولا يوم هاك انت ذكرت هناك ليه اتو شدنا لهم ما شادين. لقينا عندك carte d'identité ومشينا فتشنا كيف بحثنا لقينا اسمك انت جاي من ناس الشهود الحاضرين في عقد النصاص حقنا. كارتي حقنا. كارتي هناك انت اسمك لقينا ب adresse ك كله قاعد انت من الناس الشاهدين وشيترو في عقد النصاص حق ده اللي قاعد كله مشي. بلا اليوم ما شفتها كله. وانت كارتي هناك يوم انت لا يعطوه carte d'identité هناك ده. انا كيف؟ كرت حقي انا دكي. فكر عديل. كده لبينا نام دكي. فكر ابا. مشكلة ده يبقى كبير. فكر عديل كرت انا ده انتهيت لنادم. يوم 15/3/2012 ده بس. انا ده كون ذكر كي في سبعة قلت ده في MC، تعرفوا MC وايد بيقول لي MC. MC ده وايد كي في كرشكي اخويا من دار برا قال يدور لي اسمه شنو؟ يصير لي عبد النساس. عبد النساس ده لقيت شوية ناس تنين وجاني ابا نام اخوي ده جا من دار برا دور عبد النساس وبلاش شوية ما يصير لي عبد النساس ده. دور كرت هذا اللي فوق يصير لي عبد النساس. خلاص شلت كرت انا ده انت لي MC قال لي عبد النساس لا اخوه. ما له ده بلا ما جبت كله. MC ده من يا الكرشة ده كمان ربقانا يا ده بس في الكرشة جاي. نادو ما تعرفها تنتي كرت هناك. لا هنا عرفها. ها انا ما هناك ده. ده ما شفته ما هو قال اخوي. قال اخوي ده ما اخوي ده شادي بس انت شادي اخوك ده شادي وقال لي درس عبد النساس عبد النساس تقول لك درس شهود وانا كان خلاص هنيته وقلت له هاك امشي مركب عبد النساس. خلاص خلاص ابا. كلام زي اللي عندنا في القانون ما فيه. عرفت سي؟ نارو ما تعرفها بس تجي تنتي يمشي يشهد لو فوق هناك ده كلام زي ده في قانون ما عندنا. bon هسه انت تمشي ل MC. عرفت سي؟ مشكلة ده سكابة كبير. نعم. نارو ما تشادين بس يسلولو carte d'identité ده. ده c'est grave. تمشي ل MC ده مش الكلام انا اوريلك ده سما امشي اوريلو وانا اوريلو. ولادك واحد قاعد في فرنسا ده. ولادك انت قاعد في فرنسا. رسل لك قرص 5 مليون بكان commissaire صاحبه ده. قرص عندنا نسلم لك انت لكن لابد شهاده ويجي يحضر. تشيله تيجي عشان يشهد تقرصه. كيف انا فرنتي توري له عشان هو يجي فوق. عرفت؟ لكن قلت له commissaire دول شنو شنو دول بنبلس ما تلقى وانا يقول ما نلقى بتعيبنا. نعم. فهمت الكلام ده؟ تمام. نفس الكلام ده تمشي توري. انا كم هيد ده كان بدري اكون اجيبها بس يكون اجيبها بس عشان نعرف انا. المهم دوره كده هو ده كمان نعرفه MC نعرفه ما هو ده ما نعرفه. خلاص MC كان جاي ده كوين نعرف بس. تمام ان شاء الله. با انت تفضل امشي. تمام. الو ça va الحمد لله. كيف حالك يا غاي؟ كويس. بيزا انا شنغاي قاعد. نلقى لك 1,500,000. طيب ما شاء الله. خلاص كده ما تنلومو ده ما كان انت بريدا كان باكر الفجر كله ما مشكله ما عندك مرقنا خشك. Merci beaucoup merci. OK أخبارك؟ كيف حالك؟ كويس بارك الله الحمد لله ما شاء الله الله يبارك. طيب ما شاء الله الحمد لله بارك الله فيك. انت قاعد بس؟ قاعد ترى ايام ما قاعد نفتشك ما شفتك. والله يا مادة انشغل شيء عندي لي اوراق وبعدين كده نتعرف فوقهم ده بس ما قدر مشي لك. كيف الحال؟ الحمد لله ما شاء الله. يا اخي ولدي في فرنسا ده رسل لي شغل الشيك في 5 مليون كان فيه كان انا 5 مليون فيها كم ما شاء الله والله. ومشيت كان قاعد يدور الا شهاده كان ما عندي نادم كيت وما ما يدا قرطه ما ينقوني. كيف؟ تمشي انت تمشي تبقى الاشياء تمضى فوق والمليون ده نطيق الاربعه كان هنا صرف. هاي ده ما هين. Bon جينا ده كله ليه عشان يا مادة شفناها لزردر كتير قاعد يحصل وفوق فوق كله كتير قاعد هسه ناس كتير هسه كلام carte d'identité و acte de naissance و passeport ناس étrangers هسه عندهم قوام عادي قاعد الناس قاعد يسلوا لهم. Bon إذا كده لابد أن نحرم لوطن ما تشوف فايدة أنا أكو 100 200 دولار ده ما ينفع. تخدموا ده خدمة لله لوطن. أي شغل اللي ما جابكوا ده تجيبوه نسوي مشكلة هكا. لازم كي تشد هلكو هنا كله معاكو وشغل لنا نقوله هات. إن شاء الله. ما تشوفوا كلام 10 20 ولا 100 200 ينتوكوا ده مهم لكم. الغيرة الوطنية ده أهم حاجة. سمعتوا زي؟ كلام كثير نصوم علينا فيه البوليس ذكي بوليس ذكي بوليس ذكي. ما تبدلوه غير حقكم بقرص. نعم. وطني ده ما يلاقي. اكيد. فهم سي؟ تحاولوا كيف بأي طريقة أنتم شغل شفتوا ما عديل ده نادم يقولوا قاعد شغل ما عديل تقربوا تجيبوا لنا. عين إن شاء الله نلقوا له حتى تسو أنكت أنا كل شيء تسو وكلام يكمل. السلام عليكم. السلام عليكم. السلام عليكم. صباح تفضل امشوا جيبوا لنا الماء. اوكي. يا بلال. الحمد لله. الحمد لله. رجيتوا كلام انا غرزة. اها ده شاهد واحد ده. ايوه. تعرف شنو نقول كان ما عندها مكاتبة ولا شهود ده ما يبقى عندنا نظام نفر فيه. اها ده بس انا كلمته قلت عشان نارو ما يجي عشان يبقى شاهد عشن ننتي غرزة. اكتب اسمك و adresse هناك مرة واحدة. اها. اها ميرسي. اها جبتو زي ما انتي تعرف نشيفك ايه تعرفه زولا. ده ده ما نعرف. ما تعرفه. أول مرة نشوفه. انتي نعلم تعرفه ولا ما تعرفه؟ انا اعرفه. اي ما تعرفه من اكو. اي انا اسيبها لما يفهم اسمه زي. نعلم تعرفه ولا ما تعرفه؟ انا اعرفه. ما تعرفه كيف ما تعرفه ده؟ ها؟ هو ما شفته ما نعرفه. سينك هجي ما تهجي ده نسيتك دخل. عم بناكم ما شنو نعلم ده؟ انت زول نعلم قال لك ما يعرفين انا كله ما نعرفه يوم كله ما شفت نعلم الا اليوم. انتوا قاعدين فيكم سريع. سينكم ما ورطونا نسيتكم دخل هسه. أبا يلا تعرف ازاي انتي كارتي ده انت انا قاعد توصلك كارتي ده توصلك انتي ما تشادين ولا توصلك كارتي ده. نعم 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 ده شنو؟ انتي سينا قوري زولا تعرفه ولا ما تعرفه مشكلة نقني هلو. انا اعرفه. لو جاي تجي ده الصندوق ده تقعد 100 سنة تقعد في السجن. كارتر يا تسولك. هذا ده بس سوالي. لا قاعد اسولك. ده بس. انت كما تسير كارتر نرم. كان ناجي ما قال فراسك ده فوق. نرم ده تشاديما. ما تشاديما. وما تشاديما مالتي تنتي تسيل له كارت. اي استيبار ما ينفع. انت جيت فيكم سيرة ما جيت في بغان في بيدا. نارم ده تسيل له كارت تنتي مالا. تشاديما. انت ده كم سالك؟ 13,000. هواني يا رزيل في 10,000 تنتين عندهم جنسية جادية. ده ما ابو فضيحة لك. إنسان جادي سيد بوتي كي ولا شنو انتي؟ ها؟ جنسية انك تجيك ب 10,000 يا هوان وسخان. غيرك ما عندك في وطن؟ 10,000 بجنك تشيكين فوق الجنسية انك. تدري شنو في الدنيا ده انتي؟ تشادية انا سيادة كي بلانك رخيصة. ولا جنسية تشادية بس بوتي بهلا. تشادية انا ب مليار ولا نشكموها جنسية ده. والله شو والله قدر يجي قال مثل خلني كلام شو والله. قلة أدب. غيرك ما تسوي في نفسك. عشان اللي تقول لك الأسئلة ما ينتبه. مالا؟ تهين الجنسية تشادية مش لا. دلنكا. انتوا بنا تلفتوا رخصتوا لنا الجنسية ده كلهم انتوا بس. يا هوان رزيل. لكن تشيفها. كان ده بس خدمتك ده تشيفها نكملوا معك تشيفها. الله يعدين لي قدام انا زي. سيدك قدومك ده. انتوا كم انتوا سلولكوا كارت ده. نينا اخوان 10 ناس جينا سوا 10 ناس. اها. سوا لنا. وانتوا ما تشادين و étranger وتجوا كيف سلوكوا ذاتك لما مو كيف. نينا من هناك لسه ما جمينا كي. أنتونا numéro حقه وجينا هنا كمان نادينا من جيلي كانوا شالانا جابانا هنا. اها. ايوه خلاص مشى سوا لنا كلنا انتنا 10 10. 10 كلهم انتوا 10 10. ايوه. وين 10 ذا قاعدين وين؟ قاعدين. bon انتوا لازم تشيلوا تمشوا. 10 ناس تفتشون بيت بيت. هاي شنو نودو زين؟ bon اسمع كلام ده قول. كان خلاص ده شدود ده سيتو ده الله ده تمشوا مسوا. OK mon commissaire. بيت بيت تفتشون هذا. 10 ناس تشيلوا ان شاء الله الساعة كم انا جاي هنا. لحد فجر. انا قلت اني مرق برا جيت كله مشكلة انا passeport ما carte d'identité بس نزل ينام. ما تشادين بس عندهم carte d'identité وعندهم passeport. كلام عرب انا هنا لو يقولوا يعرفوا ما في انا تشادين ده. تشاد ده يقولوا ما يعرفوا. ونفس الشيء انا جيت هنا بطال جيت سميتها كلام نفر كله قاعد هنا. في كلام 10,000 ده انت تتلف جنسية هناك. والله commissaire شغل لك قادرين يجي مثل ده ما شغل شباب انت ما بقول لك خدمة الكثير يقولوا ما تخدم. تمام. نار مشيلو تبلو لي دخل. OK. قوم هاي. اخر بقى كده نار مكرت هناك ده ومشينا لقينا ده تشيفه. تفضل امشي خلاص. السلام عليكم. وعليكم السلام. عشان كبيري. تعالوا نار تمشوا مصور. بيت بيت quartier quartier تفتشون هذا 10 ده كلهم تجيبوها. Sirge Mayafa, Kiana Mayafa, Kudup Mayafa, Osulu Mayafa, oh, hey Make, hey Make, hey Make, Asama Mami Shilke, hey Make, hey Make. Hey make akwana mami shilke Alfata guduk tak mati sewi maseme Ilizak fi mashakil al matar fi delila Alfata guduk tak mati sewi maseme Ilizak fi mashakil al matar fi delila Alfata gudu tak mati sewi maseme Ilizak fi mashakil al mata fi delila.